بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. بكريستوس كريستيان بولد እግዚአብሔር ولدان بهفت منفس قدوس منفسان استسمخم سدرابيت مفكرت أدنا قدس دنجل مريم بناي كلهم قدسان هوريان ترادانا تتأمنكم يكنيكم آمين. سمتل الله رزقنا እግዚአብሔር أملاكنا بأنا برحمات وارد ركو كابصنا في عالم كسابصنا في عالم زخبرن زتمسجنن يخون شنبار حزنا يزلنا أرستي بالزعبة مرجع هي وزبل كوينو أمانغو جعزة روتن نعمن روتن أبزبل نار إنا نيرنا كم فقد زابير نلوم عنتي النور يدما كم معرف كلتا كوينو روتن بوئزن زبل كرينا نمتحازون خطع منا دما كلاتنا تمنا البات أبقى قلبوتات مصحف قدس زي بلنا خاين هلو نتا معرف كنن ببامو كم فقد እግዚአብሔር ናብቲ ትምህርትና ናአቱ ሩትን ቡየዝ በሃል ዘመድ ኤለመሊክ ሰብአያ ንናአሚ ሃፍታም ምሩኢ ሰብአይ ነበረ ሩት እታ ሙአባዊት ድማ ንናአሚ ዘፍቅድለይ በዓል ግራት እንተረኺብኩስ ከይደ ክቅርም በለታ ንአሚ ኸኣ ኪድ ጓለይ በለታ ንሳ ኸይዳ ናብ ግራት ኣትያ ደድሕርቶም ዓጻዶ ክትቅርም ጀመረት እቲ ግራት እቲ ኸኣ نو نايت زمد إلملك زخونة بيئز نبره نو دما بيئز كبيتلهم مسيو نوتم عصادو اجزابير مسخاتكم يخون بلوم نساتهم كا اجزابير يباركا بلو بيئز دما نتي قبل علئتم عصادو تمزيزو زنبره جليئو اذا مرعت زيئا نيمن يابلو نتي قبل علئتم عصادو زتمززه جليخا نسا مسنا امي كمدره مؤاب زتملست مؤاباويت مرعاتيا ددحرتم عصادو أمونغو إندا دأتي كريمدو كأري بلتني حجيا قرب أبصلال أعرفها زلامبر نوغو مسمسات كسع حجدو أي بلتن إلو ملسه شعبي أز نروت سمع زاغوالي كتكرمي لكي نابكال إقرات أي تخيلي مزان جزءاتي دعا لقابي مبر كابزي أي تحلافي أبيناي قرات كم زعصلو ريخي دحرهم سعابي نوتم جزءاتي كيتن كيخي عزيزي مالوخو مسأما أكدما نافت اتم جزءاتي كأديحهم زساتيلو عطراتات كيت كنستي بلا شعون الساب بقصة نام مدر تدافئة سجدتلو أنا وسنتنيا خنسي بأي كتقدس زدلخاس كمي إلى أكادمي خامو قصره كوبلتو بيز دما اتداد حرموت سب ايكي نحاماتك زغبركيو أبوخن أديخن أبوخن أديخن زتولد كلا مدرن كم زحادكي قدمنا بزيت فلطيو حزب دما كم زمصاكي عصب يقوم نغيرهم نلو مغزابير كم غبرخي حبكي عصبخا كابتي حلاويو دليخي مصيخيو زلخي اغزابير املاك اسرائيل ملو يخونيلو ملسلا امين نسخا غويتاي كم حنت خبت نسخا غويتاي كم حنت خبت انغزات كازي كونكوس نغزتخا تزاريبكا اصنانعكاني خمو دحر حجي اب قدميخا مغوس كركب تسفالن بلت غزي مسح مست كونه بوئز نابز قربي امو انجرا قورسكي ابز صبحي እናጥለቂ ብልዒ በላ ሰድማ ኣብጥቃእቶም ዓጻዶ ተቐመጠት ጥቡስ ሰዊት ከኣ ሃባ ንሳ ድማ በለዐት ጸጊባውን አትረፈት ክትቀርም ምስተንስአት ድማ ቡየዝ ነቶም ጉዛኣት ኣብ ማእከላ እንዳእቲ እኳ እንተቀረመት ኣይተሕፍርዋ ካብ ዕትርቲ መዝሒቁም ከኣ ክትኣሪ ሕዶ ጉላምበር ኣይትቆሪላ ኢሉ ኣዘዞም ኣብ ትግራት ከኣ ክሳዕ ምሸት ቀረመት ነዚ ቀረመቶ ድማ ዘበጠቶ ሓደ 10 ኪሎግራም ስገን ከኣ ኮነ صيرات خا ناب كتما أتوت حماتا دما اتزقرمتو خندي كم زخونه رأيت رد كأ نتي ترف صقابا أوصيا هبتا اتا حماتا خا لومي أبيك أريمكي أبيك عايخي اتزستبهاللكي برخو يخون بلاتا نسا خا سمت لومي مسؤوز عايخلو سبعي بيأزي إلى مسمن كمز عايت نحماتا نقرتا نأمي سيتي ودا اتنهياو نموتانن محروتو زي قدفه اجزابير نبئي زباركو بلت مليسا دما از سبعايزي مقربنايو نسو قابتم زردونان زور سناني بلتا روت اتام اباويت كا نسوس بزلو عصيدي كسع زود مستم جزئاتي لغبي إلو نبلتا نعم دما روت
نروت سبيت ودا قالي أكاد إجرات زخونة سب كيد فركس مستنجزاتو كتوفري تصبغيو بلتا عسي السجم عسي سرناين كسع زود خا مستنجزات بيس كوينا تقرب نبرت مسحامات هذا تقمت نبرت يبل قال الجايزر سلو كل قالات خبرن سمسجنني يكون باركس نلومني كم فقد እግዚአብሔር አምላክ ንሪዮ ሩት ኣብ ናይ ቢኤዝ ሕርሻ ምቕራም ወይ ከዓ ምስ ቢኤዝ ዝነበረ ምዝርራብ ሩትን ቢኤዝን ኢናሪ ኣብቲ ዝሓለፈ ንኣምን ሩትን ኢናር ኢና ነርና ኣብዚ ድማ ሩትን ቢኤዝን ክሪና ከምቲ ሰማዕናዮ ትቃል ሩት ንሰብኣያ ንኣሚ ዘመድ ካብ ወገን ኤሌሜሊክ ናብ ዝኾነ ናብ መን ኸይዳ ናብ ቢኤዝ ድማ ሓያል ጠንካራ ናይ ሕርሻ ቦታ ዝነበረ ምዃኑ እሞ ድማ ኣብቲ ቦታቲ ኣትያ ድማ ዝደለየቶ ሓጎስ ከም ዝረኸበት ናብ ቤተልሔም ናብ ቤተክርስትያን ንዝመፁ ኩሉ ዕረፍትን ሓጎስን ሰላምን ዝህብ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ይርከብ ማቴዎስ ምዕራፍ 11:29 ነዚ ክትርጎም እንከሎ ነቲ ናብ ቤተልሔም ቤተክርስትያን ዝመጽእ ኩሉ ዕረፍትን ሓጎስን ሰላምን ዝህብ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ድማ ይረክብ ቦዔዝ ሃብታም ስልጡን ሰብኣይ ነበረ ይብል ሩት ምዕራፍ 2:1 በዚውን ዓቢ በዓል ጸጋ ሃብታም ሓያል ስልጡን ዝኾነ ናይ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ እዩ ቦዔዝ እቲ ሃብታምን ስልጡንን ሰብኣይ ዝነበረ ምሳሌኡ ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እቲ ሓያል ሃብታም ስልጡን ዝኾነ ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምሳሌ እዩ ነዚውን ሐዋርያት ቅዱስ ጳውሎስ ክዛረብ እንከሎ ግናኸ ይብል ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2:14 ግናኸ ነቲ ብክርስቶስ ኩሉ ሳዕ ናብ ህይወት ዝመርሓና በኣናውን መኣዛ ፍልጠቱ ኣብ ኩሉ ቦታ ዝገልጽ ኣምላኽ ስብሃት ይኹንኖ ይብል ክብርን እግዚአብሔር ይኹን ነቲ ግናኸ ነቲ ብክርስቶስ ኩሉ ሳዕ ናብ ህይወት ዝመርሓና በኣናውን መኣዛ ፍልጠቱ ኣብ ኩሉ ቦታ ዝገልጽ ኣምላኽ ስብሃት ይኹንኖ ምእመናን ናብ ቤተልሔም ወይ ከዓ ቤተክርስትያን እንተኣተው ነቲ ሓያል ዓቢ በዓል ጸጋን ዝኾነ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ይረኽብዎ ኢሳይያስ ነቢ ምዕራፍ 9:6 ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 8:9 ኤፌሶን ምዕራፍ 3:8-9 ዘሎ ብሓፈሻ ኣብቲ ገዛ ነንብቦ ስለዚ ናብ ቤተልሔም ብምኻድና ንመንረኽቦ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ነቲ በዓል ጸጋ ኩሉ ነቲ ሓያል ነቲ ኩሉ ሃብቲ ዘለዎ ንዑ ኢና ንረኽቦ ምስኡውን ዘመድ ሓደ ይኸውን ብጥምቀትን ዓቢን ሓያልን ክብሪ ዘለዎ ኣመናዊ ቦዔዝ ናይ ኢየሱስ ክርስቶስ ወዲ ድማ ንኸውን ስለዚ ኣብ ቤተክርስትያን ብምኻድና ኣነ ንስኻትኩም ብጥምቀት ጌርና ምስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እንታይ ንኾና ኣለና ማለት እዩ ኣዝማዱ ሰቡ ቤተሰቡ ምዃንና እናቱ ብምዃንና ንምስክር ናይ እግዚአብሔር ሓይሊ ስራሕ መን ክነግር ይኽእል ከም ዝብሎ ንግብርታት ሓይሊ እግዚአብሔር ክዛረብ ንብዘሎ ምስጋንኡ ክነግር መን ይኽእል ይብል መዝሙረ ዳዊት መዝሙር 106:2 ስለዚ እምበር ሎሙን ኣነ ንስኻትኩምን ናብ ቤተልሔም ብምኻድ ኣብ ቤተልሔም ብዙሕ ጽጋባት ኣሎ ብዙሕ መንፈስ ኣሎ ብዙሕ ዝብላዕ ኣሎ ብዙሕ ኩሉ ነገር ኣበይ ዘሎ ኣብ ቤተልሔም እዩ ዘሎ ምክንያቱ ኩሉ ምስጢራት ዝፍጸመልና በይ እንተ ዳልና ኣብ ቤተክርስትያን ምስጢረ ጥምቀት ኣብ ይፍጸመልና ምስጢረ ሜሮን ኣብ ይፍጸመልና ምስጢረ ቁርባን ኣብ ይፍጸመልና ምስጢረ ተኽሊል ኣብ ይፍጸመልና ኩሉ ምስጢራት ኣብ ዝፍጸመልና እንተ ዳልና ምስጢረ ከነት ኣብ ዝፍጸመልና እንተ ዳልና ኣብቲ ቤቱ ኣብ ቤተክርስትያን ስለዚ ዘዳግም ምዕራፍ 24 ኑን ካብ ፍቅደ 19 ፍቅደ ስጋብ 22 ዘሎ ማለት እዩ ብሕጊ መሰረት እግዚአብሔር ኣምላኽ ብኩሉ ግብሩ ኢድካ ምእንቲ ክባር ከልካስ ዓጺድካ ኣብ ግራትካ ከተዓጽድ ከለኻ ኣብ ግራድ ነዳእቲ እንተረሳዕካ ንስደተኛታትን ንዘኽታማትን ንመበላታትን ይኹን እምበር ክትወስዶ ኣይትመለስ ይብል ክትዓጽድ ከለኻ ምልሕቕ ኢሉ ዝተረፈ ክትኣርዮ ኣይትመለስ ምክንያቱ ንመን ይኹን ነቶም ዘኽታማት ነቶም ዘይሓረሱ ነቶም ስደተኛታት ይኹን ነዚ ብምባልያን በኣር ሩት ሓንቲ ካብ ስደተኛታት ስለ ዝነበረት ደድሕር ዓጻዶ ተመዚዙ ንዝነበረ ጊላ እዛ መርዓት እዚኣ ናይ መን ኢሉ ሓተቶ ይብል ሩት ምዕራፍ 2:5 ኣበናይ ሰዓት ያ ሩት ከም ዝተረኺባ እንተዳኢልና ደድሕርቶም ዓጻዶ ኣብቲ
ناي معصال زنبره ددحرهم اتا سدتنيا خوينا زمصت ددحرهم تأرس لزنبرت ሩት بأمنت مس وجن እግዚአብሔር ክትቀርም ጀመረት ይብል ምቅራም ማለት ኩላናኹም ንፈልጦ ስተናዓቀ ስራሕ እዩ የግዳስ በረኸት ዘሎ ስራሕ እዩ ለሙን ከም ሩት እግዚአብሔር ኣብቲ ዝተናዓቀ ቦታ ዘለው ከም ዝባርኽ ግሉጽ ኣብ ውሽጢ ሕርሻ ከድና ወንጌሉ ምስ ንቀርም ኣነ ንስኻትኩምን ብወንጌሉ ምስ ንቀርም እዩ እዛ መርዓት ናይ መንያ ኢሉ ክሓትት እንከሎ ናትና ብኢየሱስ ኢየሱስ ክርስቶስ ስለ ሓደ ነፍሳቱን ዝሓትት እዩ እዛ መርዓት እዚኣ ናይ መንያ لمون أنا نسخاتكم مغنياتو نايمن يقبل كله زخونة سبيتنا حد وجن يعني كم مثل زخونون حنت نفسنا أملاخ نايم دحاني أملاخ ونتنزس أنع حدا نفسات نجوسن أبوني نتن أبو زس أنع هو سي معرف كل تفرع إسرائيل حدا نايم قرام حساب زمسة كابرو تنبر كامنا أمي أين برن من مكوا الروت بزعباك زابير بزحة تفلت لباقنا نجزابير كتفلت بزحة تواي إذ قدسنان حقنتان مفلات زلوا دليت زبجولا بوئز نختركب جيرواي كان عنا نابجانا إيسوس كريستوس كل جزء يقربنا كان عنا أنت الأهليو نابجويتا إيسوس كريستوس يقربنا أما فساوي وتناخا تدلّاي رقحي مهنيا تقول عنا كامرو تدلّاي رقحي إتعابي نجار قنع كوينكا مجلجال كاب لبحق مدلاي بتسفاد ما مجعز نابجويتانا مرحنا إيسوس كريستوس مقرب يبقى هو السي تعابي نجار قنع كوينكا مجلجالن كاب لبحق مدلاين بتسفاد مجعزن نابجويتانا مرحنا إيسوس كريستوس مقرب تزعبي كم زعين تمسطو كاب حاده اب حرشا وانجيل اتيو كم زغلغل زقر ما غلغالي يحلي مخنياتو اذا سبزيا نايمانيا اذا نفس زيا نايمانيا لومون نفسي نفسكم نايمانيا مرجع هيوت نمنتا ايتو انترالنا لنفسنا نايمن مخنا خنفلطي كمتي اياسوس بولو انن بيتاي نغزا ابيرينا نغلغل اذا نفس زيا نايمانيا ابزدما استبجوا بجا زخون ما بجا مالت نحاده زتوسده وي زتمارخ زخفل مالتي زللاوያን معرف 25 كافقد 24 كساب 30 كلتن زلو كتقرم فقادو زحاتتت روت سراح زقدفت اين برت مغنياتو اتا كتقرم زحاتتت من ينرا روت ينرا سراح قديف هذا اي قدفتن مقادا دو الى كتسرح على تل زحاشه بطعم تجهت سبيت نبرت نسا ددحر عصادو كتقرمن كتقرن بجاخا فقد اللي بلت نهو نغهو مسمصاتيلو كسع حجيو دو إلامبر أبيسي قرب جزء زصنحت بلت بقى دو إيه روت معرف كلته فقد شوعته زلو مصحف تدارينا مالتي سلازي زترفق قريم زأكبو دخاتات بعلاتهم يميل حدا نفسات زتخاله ነገር بمسرح كتاغها سلازغباني نزيو ناي بيز حرشا حاغوسن عرفتن زحازه نوروت كبيجوا زخل نابنا امز مصه سب كاب كالوت حرشا زتفلي لومون كحغسنان كعرفنان زخل ناي مدحانينان غويتانان ኢየሱስ ክርስቶስ ተበጃውነትና ኢየሱስ ክርስቶስ ناي وانجيل حرشا امبر كالا حرشا يكونن اب حرشو اتينا ماتيوس وانجيل معرف 28 فقد 10 شعات ارعتي فوكس صوري دمالو زبي بمبال انا نسخاتكم نابو بمهلاوي روت بتحتنا كالوت تفليا ببويس كم استفلقت كله بتحتنا بحفرت بلوهنت برهرها زنبر باماناو زخونه بيوس ኢየሱስ ክርስቶስ ዝተፈልጠዩ روت بتحتنا خم استفلقت انا نسخاتكم بتحتنا بلوهنت برهرها بفقري مسن نغعاز باماناو زخونه بيوس ኢየሱስ ክርስቶስ ድማ ዝተፈለጥና ኢና ቅጽላ ቢሉ ናይ ዓጻዶ አዛዝ መንፈስ ቅዱስ እዩ ኣብዚ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ካብ 2 ክሳብ 3
كم دما قبر هاريات معرف 16 فقد 6 زلو انت دارينا مالتي نا اغلغلت قريم زبرتع زصنع زرغاغ زطنكر نمنفساوي ህይወትና ድማ ጽባቀ መልክዕ ዝህበና ንክርስትናና መውረሲ ዝኾነ ንስንታይ መንፈስ ቅዱስ ኤፌሶን ምዕራፍ 1 ፍቅር 12-14 ናብ እምነት ዝመርሓና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ፍቅር 13 እነዚህ እንታይ መንፈስ ቅዱስ ክብር ንእግዚአብሔር ናብ ኩሉ ኣብ እምነትና ንክርስትናና መውረሲ ዘጽንዓና ናብ እምነት ዝመርሓና ዘጠንክረና ዘበራትዓና ኃይሊ አማናው ኢየሱስ ክርስቶስ ኣብ ሕርሻ ወንጌሉ ንዘላ ነፍሲ እዛ መርዓት ናይ መንያ ክብል ይሓትት ናይ ወንጌሉ ሕርሻ ስራሕ ንመንፈሳዊ ነገር ንምንቅስቃስን ዝቆጻጸር ዝመርሕ መንፈስ ቅዱስን እዚኣ ካብ ዓለም ሞአብ ዝተመልሰት መርዓት ያይሉ ድማ ይብልሰሉ ናይ ዓጻዶ አዛዚ እዛ መርዓት እዚኣ ኣብቲ ናይ ሕርሻ ወንጌሉ ነዛ ነፍስ እዚኣ እዛ መርዓት እዚኣ ናይ መንያ ክብልን ከሎ በሐቂ እዚኣ ድማ ካብ ሞአብ ዝተመልሰት መርዓት ያይሉ ድማ መለሰሉ ሩት ደድሕሪ ዓጻዶ ቀረመት ክብል ከለኸ ከመይ ማለት ናብ አምላኾም ንዝቀርቡ በእምነቶም ዝበርትዑ ንዕኡ ዝመስሉ ቅዱሳን መስዓብ ምምሳል መስአቶም ካ ደድሕሪኦም እናሰዓብካ መገልጋል መቀራም ከም ዝግባአና ካብሩት ንመሃር ነዚ ዕብራውያን ምዕራፍ 13 ፍቅር 7 ነቶም ናይ እምነት አሰሮም እናሰዓብኩም ዝብለና ነቶም ቅዱሳን አሰርቶም ቅዱሳን አቦታትኩም ሰዓቡ ዝብለና ስለዚ ናብ ካልእ ከይቲ ዝምብሊ አሰርናቶም ድመሓዝ ናብ ካልእ ንከይቲ ዝምብሊ ብምባል ኣብ መጽሓፍ ሩት ዝዛረባ እምበኣር እንታይ ኢልዋ በቃ ደድሕሪኦም ቀርሚ ደድሕሪቶም ዓጻዶ ቀርሚ አሰር ናይ እምነት አቦታትኩም ሰዓቡ ድማ ይብለና ዕብራውያን ምዕራፍ 3 ፍቅር 7 ሩት ምቅራም ጥራይ ዘይኮነ ነዳእታ አኪብካ ምጥማሩን ምእሳርን ኮላይ ዝተመነየት በዝውን እስራኤላውያን ዝነበርዎ ናይ ቤተልሔም ናብራ ንምንባር አቀራርማውን ካብ ንግሆ ጀሚራ ብዘይ ዕረፍቲኣ ዝነበረት ነፍስናውን ነቲ ቃሉ ምስ ተጠሚ ዝበለጸ መንፈሳዊ ናብራ ምስ ትምነን ካብ ወጋሕታ ካብ ዝተጸወዐትሉ ሰዓት ጀሚራ ክትቅርም ትብርት ዕንበር ኣይትህከን ሓያል ውን ትኸውን ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 12 ፍቅር 10 ነፍስና እንታይ አትኾን ብላለና ነፍስና ድማ ካብታ ዝተጸወዐትላ ሰዓት ካብታ ጻውዒት እግዚአብሔር ኢላ ካብታ አዳም አቤልኻ ዝተባሃለላ ሰዓት ካብታ ዝተጸወዐናላ አነ ንስኻትኩምን ለይትን መስማዓልትን ድምጽ ንምስማዕ ድልዋት ንምዃን ስለዚ ኣብዚ እንታይ ዘለና ሓደ ነፍሳት ብመንፈሳዊ ቅንዓት ተታሒዘን ኣብ ሕርሻ ወንጌሉ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ውሽጢ ቤቱ ዝግባእ ነገር ኩሉ ብትግሃት ይገብራ ይብል እዘን ነፍሳት እዚኣተን ብቅንዓት ተታሒዘን ኣብ ሕርሻ ወንጌሉ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ውሽጢ ቤቱ ዝግባእ ነገር ኩሉ ብትግሃት ይገብራ ካብ ንግሆ ጀሚሩ ብዘይ ዕረፍቲ ደኺሙኒ ከይበለ በአገልግሎት ምስጋና ትነብር ካብቲ ዝነበረቶ ብዝበለጸት ትተግህ እምበር ተስፋ ይትቆርጽን ዘዳግም ምዕራፍ 1 ካብ 3-5 ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 1 ፍቅር 10 ስለዚ ሎሙን አነ ንስኻትኩምን ቃሉ ንምስማዕ ክንተግህም ዘለና እዩ ሕጉ ንኣህዛብ ንስራሕ ዝዕድም እንተዘይኮነ ኣህዛብ ንስራሕ ትጉሃት ነበሩ ሩት ሕርሻ ይኹን ዝዘርአቶ ነገር ኣይነበራን ናይ መን ሕርሻ ምህርቲ ደኣ ትምገብ እወ እግዚአብሔር አቀዲሙ ንድኻታትን ስደተኛታትን ሕግ ሰሪዑ ስለዝነበረ በዚ ሕግ ተጠቀመት ዘለላውያን ምዕራፍ 19 ካብ ፍቅሪ 9 ከምኡን ምዕራፍ 27 ፍቅሪ 2 ስለዚ እምበር በዚ ቃል እዚ ሓቂ ዝኾነ ቃል ሓደ ከም ዝዘርእ ሓደ ካልእ ከዓ ከም ዝዓጽድ الزربا زمات حكيمو اتزعصد وعلاتو يقبل اتزرن اتعصادن كا بحانسا انت خحغوسو نزل عالم هيوت فري يكبو انا نسخاتكم ابزي صعاركم لو كتعصدو لاحكم قالوت زصعارلو دما نسخاتكم اب صعرهم ااتوخم وانجيل يوحنس معرف 4 فقد 36
ስለዚህ ድማ ካልኦት ዝጻዓርሉ ካልኦት ዝደኸምሉ ካልኦት ዳሞም ዘፍሰስሉ ሃዋርያት ነቢያት ኩሎም ቅዱሳን ጻድቃናት ንስለዛ እምነት እዚኣ ዝሓለፉ ለሞን እሳቶም ዝሓለፍዎ ኣሰርናቶም በረኸት ንምክፋል ኣነ ንስኻትኩም ብእምነት ምስዓብ ዘድሊ ሩት ብእምነት ተበጊሳ ሩት بأمنة دحرتم عصادئة ناب قريم زاتوت لومون آسر أمنتهم بمسعى نتمرتهم بمختال نجبرتهم بمختال أنا سخاتكم من أبغون سعد كمصحف روت نمهر روت ناب بيتلهم زتصوعه مسبي از حبرت نخلوا يبل روت سلامنت أنا بيتلهم زتصوعت انت رايلا مسبي از حبرت كلوا لومون اجزابير بساعته ناب بيتلهم ناب بيتكريستيان صوعنا مسؤون تاكلوناي حبرت متان كلوناي انت ايزبل قدامي قرنطس معراف حاده فقد سعاده اتنا بحبرت ود ኢየሱስ ክርስቶስ ጎይታና ዝጸዋዓኩም እግዚአብሔር እምንዩ ስለዚ ሩት ናብ ቢእዝ ተጸዋዕት እምባር ምስ ቢእዝ ሕብረት ንኸልዋይ ሕብረትናውን ምስ አብን ወልድን መንፈስ ምስ አብን ወልድን ኢየሱስ ክርስቶስኒ ቀዳማ ዮሐንስ ምዕራፍ ሓደ ፍቅድ 3 ናይ ቢእዝ ሕርሻ አይሁዳውያን አህዛባውያን ሩትን ዘእንግድ ዘርኢ ዘይፈሊ ሓጎስን ዕረፍትን ዘለዎ ሕርሻይ ናይ ቢእዝ ሕርሻ እንታይ እዩ ዝነበረ አይሁዳዊ አይብል አህዛባዊ አይብል ንኹሉ ዘእንግድ ሩት ድማ ነዚ ተኣንግዲኣ ዝመጸት ኣብኡ ድማ ናይ ሓጎስ ናይ ዕረፍቲ ሕርሻይ በአመናዊ ቢእዝ በኢየሱስ ክርስቶስ ናይ ወንጌል ሕርሻ ኣብ ውሽጢ ቤተልሔም ቤተክርስቲያን ብምግልጋል ብምቅራም ካበይ ይመጽእ ብዘይገድስ ንኢየሱስ ክርስቶስ አሚኑ ንኢየሱስ ክርስቶስ ተወኪሉ ንሱ መድሓኒ ምዃኑ ፈሊጡ ተመሊሱ ብንስሓ ንዝመጸ ኩሉ ንምግልጋል ንምቅራምን መሰል ኣለዎ አማኒ ይኹን ዘይአማኒ ናብ እምነት ተመሊሱ ኣምላኽ ምዃኑ ፈሊጡ ኣብኡ ምስ ንጽጋዕ ኣነ ንስኻትኩምን መሰልና ትውልድነት ኣለና ክንደዮም بزرعي بعالتن فللين مغنيات بمقبار كام آبناو بيأز إيسوس كريستوس ناي وينجلو حرشا كي قرمو استخل كلو بزحات يوم سلازي بقاتم وغن كاك سرح زخل نايك زعبير سرح كي تسرح ترفع أقلقلتنا بمبال سمو بمحاز تراي كام حانت عباي مغنيات بمقبار كندي كسرحو زقبهم كي سرحو ترفو نا ኢየሱስ ክርስቶስ ናይ ወንጌል ሕርሻ ንኹሉ ዝኣክል ንኹሉ ዝበቅዕ ንኹሉ ዘጽግብ ኩሉ ዝሰርሓሉ ሕርሻ እምበር ንዝተወሰኑ ሰባት ጥራይ ዘይኮነ ኩሎም ተዋፊሮም ዘገልግልዎ ሕርሻ እዩ ሕርሻ ብዙሕ ምህርቲ ዘለዎ ብዙሓት አገልጋልቲ ሰራሕተኛታትን ዘድልዮ እምበር ብውሕዳት ዝስራሕ ሕርሻ ስለ ዘይኮነ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 9 ካብ 32 ክሳብ 38 አይሁዳዊ ወይስ ግሪካዊ የለን ባሪያ ወይ ጨዋ ሰቡን የለን ሓወይ ወይ ሓፍተይ የለን ኩላቶም በኢየሱስ ክርስቶስ ሓደ ኢኹም ናይ ክርስቶስ ካብ ኮንኩም በአርሲ ዘር አብርሃም ከም ቃል ተስፍኡ ወረስቲ ኢኹም ሃርያ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብአ ገላትያ ጻሐፈሎን ቃል እዚ ነው በቃ አይሁዳዊ ወይ ከግሪካዊ ዝበሃል የለን ኩላትኩም በኢየሱስ ክርስቶስ ሓደ ኢኹም ናይ ክርስቶስ ካብ ኮንኩም እምበኣር ዘርኢ አብርሃም ከም ቃል ተስፍኡ ወረስቲ ኢኹም ስለዚ ኩላትና ድማ ሎሚ ኣነ ንስኻትኩምን መጸውዒና ምኽንያት እንታይ እዩ ሩት ናብ ቤተልሔም ዘጸውዓ ምኽንያት ምስ ቢኤዝ ሕብረት ከልዋ እዩ ሎሙን ኣንስኻትኩምን ናብ እግዚአብሔር መጸውዒና ምኽንያት ነፍስና ምስ ጎይታና ሕብረት ንኸልዋ እዩ ናይ ወንጌል ሕርሻ በዓል ቤት ናትና መኒ ቢኤስ ክርስቶስ ሕርሻ ከም ዝሃቦ ኢየሱስ ክርስቶስን ቤተ ክርስቲያን አውሽጢ ሕርሻ ወንጌሉ ንዝቆሙ ዘገልግሉ ዘውትር ይምግቦም ማቴዎስ ወንጌል ምዕራፍ 18 ፍቅድ 20 አመንጎሩትን ቢኦዝን ዝተገብረ ናይ ፍቅሪ ዝርርብ እዚዩ ዘይተጸበየ ተረራሄ ካብ ቢኤዝ ተቀበለት زي تصبيه ترهرها كاب بوئز سلازرخبت بوئز مسروت قالي عيفل تكندو كتقرمي الكي ناب كالي قرات عي تخيدي
مسجزات إلى على جبنبر كابزي أي تحلفي روت معرف كل تفقر شمونده بلا بويز بفقراوي أزراربا نتمجبي كل من دخا سبيتي روت بعال تمثل مخانا أبسرا تطفق ودين تايدي نورو تأفيق مستملسة أو ود أو أبوي كم قليا خاد أمبر كم ولد كاكواي تغطرني روتون بعال تمثل مخانا دما أبسرا مسأما أكدما ناب عتروتات كيدكي كابتئتم جزء أزقد حوست هي بلا روت معرف كلته فقد الشعته لمون أنا نسخاتكم بنسعى هيوات مسجز أبير مسن نبر أنا نسخاتكم تنسحنا أنا أبو مسن ملس كابتي كهنات كابتها ولا زقد حو كابتها كهنات زقد حو سجا ودمو نبلع النست بويس سلطون هابتام سبن كله ببرخات أبرتع نابو سلازم أسد زي تقدنا له راح يقبر الله بحقي إجزاء أبي نركازي كوني أبي اللي خايزبل مصر الساحاتنا نيرنا الساحاتنا زي الرجزاء بهيري بحقي كمتي حدا حكيم نحمامنا حدا حكيم نقصلنا قدادي أوزفوس مدهانيت زعدل إجزاء أملاخ حكيم سجان حكيم نفسن زخونه لومي نابوخن حكم مدهانيت الدليل نالو رتم بقى زي تتصبيت تورر هيرخبل مغنياتو ناب حق انيا بيز إيسوس كريستوس ناي وانجيلو حرشا زقاتوت نفسي زي تقدنا محرة برخة ترك زكيل نبي معرف 10 شوم منتخب 20 حادن زلو نرأيو اتا موت تفريد وازن بلت النفسي تحرقنا نجزابير أملاك من مخانو مسفلتات مستملست هياو تباهيلات السماء كبر نجزابير يخون نزي مبار لومي أنا الناس سخاتكم نابو بممتانا مسؤول حبرت نخلو الناي كم سالساي أبزا معرف زي أنت هلوا كتقرمي إلكي نابكا لحرشا أي تخيلي كبر نجزابير يخون هو بيأز حرش أسفيحيو أخل زخونة زبلع زي ستن زلوه أخل زخونة هو بزحات سرحتنياتات يدلي وي وش تحرشا بويس عرفتي حاجوس بركة علو كاب حرشا وانجيل إيسوس كريستوس واتأجنا كلا حاجوس عرفتن بركة نعنا قبلنا زخل ناي وانجيل حرشا يلن نزيو سلامي تدليكم سلامي كبكم نابين عزولي سلام ناتي كنت عالم توكم سلام يكونن أبزانا إيسوس كريستوس ناي وانجل حرشا مصنع عرفتن حاقوسن سلامن زلو حرشاي إفيسون معراف شدشة كافقد 14 كسا 15 كابزي وصا زلو حرشا قنا حاقوسن سلامن بركاتن عرفتن كبنا زخل أيكونن مخنياتو أمناو بيأس إيسوس كريستوس زي بلو ناي منفس قدس مريحنت زي تفلت قلو حرشا سجاوي أتحساسبات زملائي هو لومي بتلو أنت بقولنا إنمن لومي قالت ونجلا بلا من توصلوا بزح كابيت خفلينا لعلنا تحتن أنت بقولوا حاجوس أبيتو ده أمبر كابيت وتسخة حاجوس يلا ناب كاله كتكرميل كي تخيدي ناب كاله حرشاي تخيدي مالت ناب كاله إمنتات هاي تخيدي هو أبتات انتاويت مسر مسرتها زخونت حق أني أمنت أب أصنعي نزيو فتناتات مسمصون صنع تبعيل دي أزسكوخان أنا إجزابير أملاكا ووتر أب تخلو كل جزء مساخة إزبالة أبزي حرشا وانجل زي كنصنعي يا سمع لها حدا خاب شعات صارت شعات زلو مخنياتو كابزي وصا زلوا يلوان كابزي وصا زلوا حرشا بسغاو تحساس بعد أمبر بمنفساو يكونان مخنياتو حقنيا بركة سلامن زلونا أب حرشا وانجل هو زركبو عوشت بيت لهم مس النبر ترايو عوشت حرشا وانجل إيسوس كريستوس نستوسنا جزي ترا كنت أنح نايز عالم زي حرشا اللي قال يتوزل لوقاس وانجيل معرف 17 خفض 10 شمنت هو نايز عالم زي حرشا كن آمنن كن كيدن زي كونه عب بيت كريستيان بحرشا وانجيل وصنعنا
كنبر يوزابير صوعنا أبيتو خنبر زفترة معرف 35 فقد حاده نزي زابير أملاخ أبا يصنعو مسا يصنعو زبلنا أبا ينتنبركم أنا دما أباهم كنبره روت أبو سلازنا بريتها قويتها دما مسازنا بري بيأز دما مسازنا بري آمنا وبيأز إيسوس كريستوسكا مسانا قنبر أنا نسخاتكم من أبو نمبر أنا نسخاتكم من أبيت لهم نمبر إجزابير كاب عالم تفلينا أبيت كريستيان أوش تحرشا وانجلو تصنعنا كنقرن كنقلقل سلاد صوعنا نزي زفترة معراف 23 فقد الشعاته قدامي بيتروس معراف كلتها 14 شوعات زلنهم ناب كالع حرشا وانجل كيدنا كنقرن أي أززنا نقرمو نبلعو نسوتيو كله عاب تحت وانجلو عاب حرشو كاب حرشو حواليات كابز قرم المالت نبيات كابز تنبيو تنبيت حواليات كابز سبقوا السبكت بقى سماعتات دمم زفسسلو عصمم زتسبرلو كابو زتفلي كالنا وينجل حرشاتنا كنقرم ايت عززنا نبيات استنبيو سماعتات دما سلتا امنتتي دمم زفسسلو عصمم زتسبرلو حواليات دما زسبخو وانجل إيسوس كريستوس كابي كايت وصل بمبالي الزنا غلاطيا معرف حاده فقد حمشته قصلا بيخ انت هلوا كابزيا ايت حلفي مسغزاتي كا تصقي سلازي تايلوا خصنيح كابزي ايت حلفي مسغزاتي كا انت غبري تصقي تاي مالتي كابزي اي تحلف مسغزاتي كاتصقع زبل تئزاز ابناي بيئز حرشا وشت حقني حبرت مدلايه ملكت مغنياتو كاباي توصي كاباي تفلي او وشت حرشا وانجل إيسوس كريستوس عبي زخونه ناي منفس قدس حدنت الله حاده غويتا سلازخونه مؤمنون حاده يو مغنياتو ابو بمؤمننا اغلغلتنا السلام كبرن እግዚአብሔር بحق አገልገልትና ሰላም መሳርሕና መንፈስ ቅዱስ ዘውትር ክህልዎም ምትጋህ ይግባኦም ይብል ኣብ ኤፌሶን ምዕራፍ 4 ፍቅድ 3 ገይርዎ ገሊጽዎ ዘሎ ምክንያቱ ኣብ ውሽጢ ሕርሻ ወንጌል ኢየሱስ ክርስቶስ ዓቢ ዝኾነ ናይ ምንታይ ኣሎ ናይ መንፈስ ቅዱስ ሓድነት ኣሎ ሓደ ጎይታ ስለ ዝኾነ ንምእማን ውን ሓደ ምክንያቱ በሓንቲ እምነት በሓደ ጎይታ በሓንቲ ጥምቀት ንኣምን አገልገልትና ሰላም መሳርሕ ናይ መንፈስ ቅዱስ ዘውትር ክህልዎም ምትጋህ ይግባኦም ይብል ምዕራፍ 4 ፍቅድ 3 እንታይ የድልዮም ኣጽዋራት የድልዮም ነንሕድሕዶም ብርእስ መኣዝን እምኒ ኢየሱስ ክርስቶስ ብናቱ ህንጻ እናተኣሰርኩም بقدسنا بيت مقدس إنكم نعون እግዚአብሔር محضر بمخان بمنفس بحبار مسرحي بال إفسون معرف كلته فقد 21 عبيتنا نبرنا نعوك نمثل نعون እግዚአብሔር محضر بمخان بمنفس قدس بحبار مسرح منفساوي بيت كونو قدامي بيتروس معرف كلته فقد 5 سلازل ماي دحر حدነት ፍጹም እምነት እንበር ምፍላል የለን ህዝባዊ አህዛባዊ አህዳዊ ምባሃል የለን ፍልልይ ዝባሃል የለን ምክንያቱ ምፍልላ የለን ኩሉ ንሓንቲ ዘለዓለማዊ ህይወት እንተላ ጸኒዕና ገላትያ ምዕራፍ 3 ካብ 28 ክሳብ 29 ፍረ ክብሪ ከም ዘሁበና ምስ ሓቀኛታት አገልጋልቲ ምስ ምጽጋዕና ከኣነ ንስኻትኩምን ነቲ ፍረ ዝኾነ ናይ እምነት ንረኽቦ لمون أنا نسخاتكم كاونجل حرشو كي وصانا أبوه نبر እግዚአብሔር بصقو يدغفنا مسحق انياتات አገልግልት ምስ ቅዱሳን ምስ ዝጽጉዕዮም بحقي ወረስናት ዝኾኑ مقران كمهرناዮም مزمور 33 فقد 11 زداغم 32 فقد 7 نزنتايوا ምስ ጉዛት አገልግልቲ ምስ ቅዱሳን ምጽጋዕ ናትና ውሳኔ مستم አገልግልት ካብon ካይት ኸዲ ምስኦም ምጽጋዕ ድማ ناتي ناتكي ناتكا والساني سلازي بمنفساوي هوات عبيت زركب
ኣገልገልቲ እግዚአብሔር ምስ ዝኾኑ ሰባት ብሕብረት ምስ እንቀርብ ምስ እነገልግል ጥራዩ ንክርስቶስ እንረኽቦ ምክንያቱ እቲ ቦታውን ንመንፈሳዊ ህይወት ዕብየት ሰባት ኣስተዋጽኦ ይገብር እዩ ካብዚ ወፃ እንተኮይኑ ግና ናብ ዓለም ምእታው ስለዝኾነ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ፍቅዲ 10 ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ንጢሞቴዎስ ወዱ ዝጻሓፈ ቃል ነዚ ስለዚ ሎሙን ኣነ ንስኻትኩምን ንሎም ዓንቲ ካብዚ ኣይትሕለፊ ምስ ግዛኣተይ ከ አንተ ግበሪ ተጸግዒ ሎሙን ኣነ ንስኻትኩምን ካብዚ ወንጌል እዚ ከይወጻና ምስ እግዚአብሔር አምላክ ምስቶም ቅዱሳኑ ምስኦም ክንሓብር ምስኦም ሓቢርና ወለስቲ ናይ እግዚአብሔር አምላክ ክንከውን ሎሚ ኣብቲ ሕርሻ ወንጌል ክንነብር እግዚአብሔር ብጸጉ ይጸዋዕ ይደግፈና ነዚ እምባር ጻውዒትና ናብ ምንታይ እንተደኣልና ምስ ቢኤስ ኣማናዊ ቢኤስ መኒ ጎይታናን መድሓኒት ክርስቶስ ሕብረት ንኽህልወና بدقامة سلسمعكمني እግዚአብሔር አምላክ ኣብ ኩሉ ትገብሮ ጾም ጸሎትን እግዚአብሔር አምላክ ጽኒይሉ ይስማዓኩም ንዓይና ሓጣ ሓወኩም ድማ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ ናይ እግዚአብሔር አምላክ ሰናይ ፍቃድ ይኹን ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን